الله دب ادي ادي ولو قيرو ذا يسو قرتي عبين ونغ بنتي وعلى واي عند معناها او دولد او هذا او مسؤول ديد نقاد المهي وحبر شغوضة او او ما انت جرتو اي تورو عاد ما جرتو اسكا امسني انا وعلى المور كزنها المهي عدا وشقينا عدا وشقينا وحيدا ينقودا مقوو قال كان وادلي داد درس كان يسو قرمدين اباتيال اي وحاس اي كانين يمشاري واسكا عبين انت ومش كجري هذا تدبر مركا أمشي أو جرنا أسك بحى أسك سو شقي سنة عسيا أسك قاعدة عنك تو أسك تدبي ما أسك تدب وبح جر عسيا أكسو قراب جرو هيدين قف أم سول دين قاعدة كرتن ما إذا برا تورد وعلمي ولو فرق الماس هاسا سجال مدحى وهاسا وكل تجنين أنا قف أو ما أنت علمي هيدا كرسار كرنا ما إيه مسول دود ما قاعدة كرتو ما لين دف وينو شيء ده كبدان ته تدور دسوش أفر دور نسيني وكل قيب سنينا المهنة الملح عروضة وتك مكر سارك السجال إنك إلا لح عروض من لسكو كين كرو جي كذيني كيلا أنا قاب نب عباد سوى إن دبتها سانقلني والله قرح مكود عرضكو قرح صوبة وزارد وحبر الشدة أدمها جودها أو دعي أو هي وعي أو طلح كشقي هذا أو تيجوكتا طلح حجوا قرح دعي أنت هادك سوونتها هذا هي قرح وزارد أدمها جودها وعي أنا منو دبو ويده واي هنده لمبرك يا وعي وإلمي يا عباد واقع الإلي واقع الإلي والي قوي واي إذا القوة هرتكو والسجر جراي مركو سس قرح ودعي أن نحمر وين أجو درا دقاي واقع الإلنا والسجر جراي مركو دنبل مهيل كرا ونقض لمبرك لما هيل كرا مركو نقض أنا وعبسك تاين قبل نرق دقوي آم وحان دي سقلي ما أنت وحبات جراي هدن جير كدن وإجرعون ألوك إيقعان وإجرعوني بس هاندا إلى خير كده قاعدة ويدي صوب عي هو هاندا بصوب عي بصوب عي محمد ما يو ده يصوب عن حا وهذا مش كره كده هي دي واجرة سنينا هي بقى سنينا هذا حق صوب حيدا لأن أنت صوب حا واي هاندا سيدي مش وصوب حني أسكو معنى حاجة وهالتقني ماشي ورادين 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 وواين لكن سميل صاحب كيس أودكن محل سي ماشي جبوتي القلو ودكنا وعنيني وننكي ورما كهسا إيه ماشى يودن بيسواني هاسي جبتوك رح جراوة هاسس مياها وعيها وصون قد عدم لو قرصنا نبر وحلط على وامقته أودي سوا دمتي كلها بيه هبيس لنا ورسي ورادين ورادين وواين واسك قرصني بس إنه يا جوري يا أمادي هذا ما هو البو وحاكر هذين السالك بنادر كي سنة صوص وحاكر هذين دكفر مد دمير الله هاي وكيا العلبرك أكيس aan kiraadin ada smash walbo sala geeyo waan taqin waa wayne waa iska qursanay muddo ada qof min aadiga laga masabray muqtay muddo laba bilood aad inuu iska dawareeyeen meel walbo wacan safareen uu haajir mar uu haajir wiilish safarka waa wac maran uu dambaysaa la yifas aragtidiis wixii soo gaari haasta uga jirno qoraka arki jirno yadaa wiilish ma soo al iska qursado waxa da oo wax loo dhigay duug ee majirto bas aniga awrkiya wadi waska qaraabina waska qaraabina waa culsaad waska fadhiista hooyadeen leenu bixis ilaahay nu baxay hooyadeen nu bixis hooyadeen marka dambo culays ina saar waa fikir waxaan dhisagala ilmaha wax barasho ku maasta macallinka dugsiga xataa lacagtu ay waa rurtay $5 uu dhig jiray ala cunug saddex cunug waa geystay bis gabadha kalba ii joogtay siisas uu ahaa u fikira habeen iimaan waa iska fikira waa isku oynay ilmaha day gabar lagu siineen oo waal leheen oo abtale abti hal leeba qabna u saabin tiisaas atab wiil had soo baxayna waa abtigeen oo usub tabar u baahan waa gurigan dhan oo biila ilaaha biila usaa biilo aabood ku shin ku misii hooyday ani ee wiilkaas leh garab isku siino hadda markaas siisas u aheen hooyday culays waa ka qaaday jikada gooni u baxsaday waxaan sheer kiilad bariis aan soo helay bur kaliya soo sii habeenka oo qasay waa u karinaa waa siinaa siisas u ahay waan ka dambaa culsa waa dhalay markaa dhalay todoba bir markaa umush ku jir waa ka kacay waxa iska aasta caseeyo waagi markaa yara waa ka shaqeysan jiray baawr dhuqo iyo caseey waa ka shaqeysan jiray inta uurka lahayn waa ka shaqeysan jiray maxaa qoy meesha banaadir hada aragtay waa ka shaqeysan jiray meesha iska dhex fadhiis jiray qof walba qof wuxuu leeyahay in xariisana qofna wuxuu leeyahay maxaa ku dhex geliyaado dumar ee rag dhexdiis gaadiidka ilmahayga dabkayga ka raasana markaa dhayn waxa leeyahay ka dhex bax rag qofna Soomaalidan qofna daacad waa qofna waa isku ogtahay waa iska qalifsan yahay dadka dhan haa sas ee shan dan farood ilaahay mooda simin
بس أنا أسكونا مرة لعقت حتى ماله وحا أرك لعقت حتى ليو بودي ونين باور دقي صدح الدولار بيو بودي بو. باور كي سوك عصد ويغا تغي شوان قد ما دبرور كريك بركي حاملة عمهم ما أسكرافي ما حانا انتا لو قلف لهاي دا أسداد هورا يران تاد إسكا قفسو يران تي أنا وح مسوبرن هو يدي تا أركو سيموان وحاو ما سطح المي هلالي نصص وحال دوضي يكن وح برش ما أستان ويدي ندفك سويحي سوش قيسك مبطمة بيا حتى وصو أرورنا عن بي من وجر ستحكم على لو جيجان ستحكم قال ما أسك سو أرورنا ينك ستون ديقي نقوس عناي سدي جيجان أقول هاس دي جيجان أسك سو أرورنا مشكا أسبس سيسس وآسيه هي أسك قاتي أسيه مركا قاتي أولاك سيوم ملايا مسايدك على الرحمة ولا بيرك يالو أنك شقيسنا أك شقيسنا ماشا أسك قال إن شريرك أسك حرتي أسك سودع سنة أنا حاملة أسو شقي سنة إمي وأنا أبين كيس دحسا ما فرصة أسك وأنا مرمر با قوار وسوانا وأسك سولوغينا إلا أهلا حمرين مركز مركا ما ذا سيب يانا باور كقبس ما تضوكم إنتا كومانا إنتا ما أركتين موتا صار وسدح كوات لحكونا إذن لحكونا أدا أزن مكوريس ما إنتا كسو قبسنا وصو بحي سواح والبا يجد إنتا كفوفا يا أسنا ماشي أنك قرابت لابيريو أسك أسنا سيسا سوقها إنكتي واعدالي فأسك دد بضي إنكتي تدو بران وملك جروات بضي ساس أسك أسوق قرابنا كفوال با شقا ودير قلين واهي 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 وحان لهي دد بضينا أسنقان ومعرفنا ويرانتي على بلو دق جري وقشم قاد جري سوق برته وأجرت عدد كيا حتى أبندي وحان لشقا السيا شقا حتى بخل دولار إيه ونين دياس بري وصدح الوقت اللي وكرنا بساهلة وفيري عنكتان قفوة مربوده اسك صباح غوري اي اسي اسك قاي غارا وجر اد ميلي مركا ما جاج كسان دور مركي لا صباح وا قراونا حدنا دين انا هذا سيدك سيدك كسو غلا الا حلها وا سو شو ادبك اسكوبنا حدنا عصر بركي لا هذا مساجك شخصنا حدنا سس او بحا سيدك سان سو هوبنا حدنا بعد المغرب مغرب حدنا دا كاملو عسي مقتا لا كسما شاح لو كركري عسي مرمرا او كسو قراونا وا صباح toos ala dul gaari ha ka soo qabsana ada wayna isku soo lugay jir isku ma jir anoo inta dad badan malmala iska mirsay inta sharm u heen wa iska bax jiray isku soo qaraa jir marka danbo waxa arkaa hata xiyaalo badan oo qalfsan oo la kulmi hata ajirto oo dhayn niman taw ma asinay hana orna qorta dumar ka wani ma asinay soo orna qadka isku oyna hoos aan hoos ka oyna shiwan isku soo dhay soo baa كانوا إين حريصا ودكتنا إنه يطبع ولاها عوي جود ولا شيء نمشي هنيك تمشى باق فينا وأكوش قيسنا كبه أصوب حال أخت هلي تورا كوا إين حريصنا وحباء يعسين ولا استحضن دولار هو وأكسو تجا وقت كمرك سدد بدن عارك أو قلف صنع إدهم وحاس كده فول فوزين أجرته والله إيش قيس تكش قيس شو عنس كده مركز هاد وحا عوانا وما أنت أفضيا أنا يجرجر مهلم ومانت دودة فترالك مدحوينها شعب صومالي مدح ذا هنا قرب نصيان مش أنا نكونون هاي هو إما هاي صن بعدها تاوي ذي وقعد درا دو هذي تو صقل بعوين ولا شيء هيك قلتي على حد حتى هين كي رب دو أنا وصدوي بعدها ما صن قلو أسهرنا ساس دواتنا وهاسا دودة فترالك أورك هينك كلها نيسو غرغارانو ساسانو اتسنينا ديواتها سانا هاسانو هايد مانتا اونا الاهد حتى حقوق دينا المها هذا اللي حدا يجوغتان الهي وجوغان انا غير وجوغان هاد هايد مانتا اونا ماد اونا عاوسي حتى مجرتو وود هاد حتى المها وحبر شغل كفال قادينا مولادو حسميني سي تراكو حكي دينتين هيلكو دي اني ايكا دينتين وحسيني مجر وح ودولاد كسعودي او ايه مادي ما دولد منو مانو دولد منو مانو وحنا ما هذا إله أم تبجرتو ومخلي لاقس إني دولد تركوب سو بنسي كبد بدن أو سنقانو جل إيه شيء جان هذا جنوا أكته قف هذا وقرب جسيني ماشي مسكيروريس ماشي قرية كيال حيو قال لو جلا قف كدو كو ماني نو كعبنين حتى أده إنسانة وجرتو وجي هاله ماشي نو أسك لافني ساسو نوح وجرا قف ضمانت نغرمتي الى هذا كستان هو جرت لعاب حتى درد اوليسو اروريا جرتو او يدعى حتى او دد اسو انت سو وعي هرمود دو الى حتى وا فهم لها هرمود عدد اي سو ديسو موبايلاد
وفهم لها إما إيه إنه حوالي أكون بلارنا لوس وبناي استاد الشيخ وانين وين إلها وين واحد إيه لو بقول اشتيت إنه وشبته شو أسكايده الحمد لله شكرا دولا لي إسيا هدنا وهلالة مركز هذا هو يجانا كن والله مش أنا جوكتين وأنا صوب بوقتين سنتا سوق هذا إلهي أجري حسنات الله نكسيه أنا جانا مش أنا كن والله ولا عليه مسلمين أنت وحاي سطق وحن قعد سنين أنا جرب نصيانة تاكل ليان وما أنت هرمر يبح أنا أهم جي أنكو شقي سلهاي إن إيسو بيان إيسو تبرو عادان أنا دمي اللي فرح تواشقي سكرة قف شقي سنة سأبين بوشي غيرانتي دي بدن وصومر يعني بين بوشي وحاكو قرص سدحي تمن سنة قرص يعني إيجادت مركز وحول بالظروف تيدان تلاسك منع ما أنت قفك أذا هاي ستيت ولا لك أجا هست أذا ده هاي سنين ولا لك أجا لسينا بين عادين سوا ما أنا والبو أذا رصق مسكت على طاله بين عادين قالوا كل فيرنا إلى بين عادين وكل فيرنا كيف كان هم تذا هست إنه واحد مسلم كتبروعي إيه أنت كلا على كل فيرنا أنا ما أنت هم تي أنا هكرنا ما أنت كل واحد يجوني أما دول قبتين أما بدأ ليدهين ماله بدك إني بيري مرة من الرعي سوا نح أجره إذا أنت دكنت أي كرسى أي إذا وجهك تأيدن لكن هذا واحد خص الله ما له كرفول كواه هو إذا كجرتو عروتن إيه الكودي وجهك تا أنت لامبرك حتى وحوا إيجا صارتي، وأقل دنيا هو إيجا صارتي، هذا وعد، لبذا لفصص إيجا صارتي شو عن كده، ما تحرى عن أنني، كله أنت وحوا جاهد لا يضحي، أو جيس آهين، علم جلست، علم هاي بريس خد وحق وقول أصدقنا، أو أبودت، جيس كأي كأهين، وبنديك تانس ده يعني يرجلين من أو خاطق سعس، الظروف إذا أود أمانت أنت أنت أغنى. أنا أخاتي